ترا گوشاں، حولدار۔ جی سر۔ قلم کجیں؟ قلم واجہ، منی قلم ہمدا ایرا۔ قلم مدام تئی گاراں۔ اے زانے چونے؟ اے امن و امان یا و دولتی، بلے دا عوام نہ سمجھی۔ امان ون ودا کنری چتی و شو۔ اڑے کر کپتگ، آ امان انا، امن امان ہمائی کہ ماحول شریں صافیں، امن امان ہمائی گوشاں۔ ہاں، ما گوشاں یعقوبی چوک۔ یعقوبی چوک تو بے سرپد نہ بے۔ بچا حولدار، تو دے دستخط جنانے۔ بچا مردمے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ منی پسی دزی بیتا زاتگیں۔ پسی دزی بیتا زاتگیں؟ آو شنالو کنچو بز کر شدیگیں۔ اے کیا دزتا؟ اربابا۔ اشیا ما 20 سال جیلا راہ دیاں۔ آو، آو۔ بچا کہ دزی تو کتا کہ دوئیں برتے نا، یکی چیا برتا؟ مرد دزی کن ہلکا پکاں۔ اشیا ما فوراً برو بگری ہو۔ ابھی شرا؟ آو۔ دست منی ازی کچک دیا۔ برو بگری۔ منا اجازت بننداں۔ ترا اجازت، پدا حال گرگے بیا۔ شر، شر، شر۔ بنند، بنند۔ بنند صاحب، بنند۔ تو مرد پس دزتا۔ کئی پس من دزتا؟ اے مرد انو اتکا تی رپورٹ لکھارینتا۔ صاحب، پس وت منی دمبا اتکا من دیتگی۔ پلینک، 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 منی ہمراہ بیتا لوگا اتکا گوں۔ اے بلائیں تو کہ چار مردمے یک جاگہ تو ٹرکی دزتے، پسی دزتے، بلائیں ٹر۔ پس وت اتکا پاد من وت منی ہمراہ بیتا لوگا اتکا گوں۔ ترا من 20 سال جیلا راہ دیاں سزایا۔ اور برے بند کنائیں، برے۔ یا منٹ صاحب، یا منٹ، یا منٹ۔ ٹھیک ہوں کہ صاحب۔ ہاں۔ ایشی ایر کائیں دا۔ آؤ۔ ایشی ایر کم لے آئندہ چون غلطی مکان نا۔ پس وت اتکا۔ پس وت اتکا۔ آؤ۔ نو مرچا ہمیں پس حرام وسر دمبا کپاں۔ بوچنان کو تر چیزے گومتا زنا۔ منا اجازت ہے، ترا اجازت ہے، برو، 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 برو۔ مہربانی صاحب۔ ایرانی۔ سلام علیکم صاحب۔ وعلیکم سلام۔ تو گوئے ہمیں قیدی ہمیں پس دوزہ 20 سال جیلا را دا والا ہیں، او دا چکر رگا ہیں۔ واجہ پسند، تو وا غلط ہے۔ پس تی شدا کشتا، مرد دمبا کپتا شتا گوں لوگا۔ پساں چیا کاہ بوچ نہ دیے، ترا سزا را داتے۔ ادا دزتگی، دزتگی شدی نہ یا وتی غریبی جاگہ کاہ بوچ ورگ آیا۔ بابا نہ دزتگی، اول در اشی دزی تو نام اشکتا۔ انا۔ دزی نہ ای نا۔ شریف مردم۔ شریف مردم وسر دزی الزام جنا، اصل ما ترا بند کتے۔ اچھا، بری نے؟ بند بکن، روے لوگا سیدھا سرا۔ جانا کاش گڑوتیگا۔ پساں کاہ بوچ بدے نا، شدا کشتن کنجوسی کنے۔ بارے اولدا لپاپا پچ کنی چی ما؟ بارے بیچارے بارے۔ مرچی گڑی چی بریانی ورے کڑائی؟ دوروے کڑائی ورا۔ دوروے؟ ہاں، دیر نہ وارتا۔ ترا کلام بجائیں، اشکے لپاپا ہی شمار داتا تن بچار تے مٹیں با۔ اب ترا داتی، منا نہ داتی۔ برو شے فوراً بیار، برو بگری۔ بگری۔ بگری، بگری بیاری۔ اے وڑے مردم، حالی کے لپاپا ہی آورتا حوالدار دیما ما سبق بتا۔ ہاں صاحب۔ پدا من تی بچکا آورتا۔ تو بابا اشکے لپاپا مردم دیے تو زن مارا ننکے سمجھ گائے۔ صاحب، زانے گپ چی ہے؟ یہ لفافہ لوگا ایر بیتا۔ ہو سکتے گونڈواں زر کشتا نا، من قصور نہیں۔ تو بابا یہ حوالدار دیما من سبق کو لفافہ ہچ مان نہیں۔ من تو سبق نہ کتا۔ اشی زر گڑا گونڈواں کشتگا لوگا چیا ہو؟ چیا فوراً بر بند کا۔ صاحب من بند مکا۔ بر بند کا۔ ہاں۔ دزی کنے پدا یہ جرمی تو کتا دگے زیادہ ہی۔